ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطرتي مدبات فنجليري ميديا كما يتحضروا نلوم عربي شوعتنا حسا بقدام ما يتحسن مدبات قريبا لكم نمك تالكم بخبري عدم سناي مك تالو تخاطرتي بتي قدامي نور يزعبا مس انفلم عقل تاي بزركب زلو سرعات بلصقنا نزوم كوكوبتان كدعات مواردتي هاجرن نامدبرات تلفزيون نايت هاجر بمعدام بزعبا بحرن افدق بحرن كزارب يسمعلو سرعات بلصقنا بوتهادرين ازسون مدبرات تلفزيوناتون يعغرغيرون اداخيرون ولا حنت فره كركب زيكاله نزوم كدعات اب كلميت ممتو كساب كندي تسفا خمس قرته زركنتاتيو ازي نايجوبا نقز هيبو زركب زلو قال محتت عقلكم ان اصببكم نزا ناي كلت دقيق فيديو نابخم كبلايه مسنا يقريتو ازي قيح بحرزي مس اثيوبيا زلو بانصار رحقات كان تريناس كبابي 60 كيلومتر رحق قربت زلو ويو اذا بحرز خا منالوات وحس بزخونه ملكعو محدرون سلازي كاله بركت زولو قبر راعدبان كنبلوم استفالا ليو سلام حيلتات بو انداشالو خونداتو ايثيوبيا كواس ابستوسن وانات نايز غداي كتكون زخالت لخوناتات نيرو كابزم ببغاس كمنغستي ايثيوبيا اذا حساب زي اذا ناي قيح بحري حتو كم حساب ببغاسو خمي ريخمو تزبص حتى قديما يمكن خال مثلا موحاس تيبب وانو قطرو እንዳው ሰኸዝኸይ ዘሎ በዚህ ህዝብን ከምኡን ስሉጥ ዝኾነ ናይ ልምዓት ምንቅስቃስን ዝባሕር ዘጠምካ ምስካል ማሕበረሰብ ዓለም ንምርኻቡን ዓርሱ ዝኻለ ሓደ ዓቢ ዋኒኒሞ ብዙኹሉ ተሓሒዙ እቲ መንግስቲ ኢትዮጵያ በጊሽዎ ዘሎ ሓሳብ ከመይ ሪኢኹሞ ጽቡና ሪኢና ንሕና ወነታ ቀዲመ ኢለካ ነይረ ዘለካ ትህብሞ ዘይብልካ ኸትቀበል ድሕሪ 1945 ዓለም ብውዑልያ ትነብር ዘላ بكيدانيات نابر زلا زن كلن يونيون نبلن زن كلن محبرات نبلن اوعل ابكيدان استمسرت صطتاوي ايكونومياوي بوليتيكاوي اوعل استسرت يزلون بفلاي دحر خلا يكونات عالم سلازي زي حد نعلمنا انا بحدش كيدان كاب كله متقاع ايترفن قد زدانيا كما وداتو تي كيداني سلازي عالم كا نزي كيدان زي اب متكبر ببندل يدخام كل يخل كالوت زدليوني تكبر يهل خون خل كم منغستي كم هاجر زو حتى زخاب ايرترا يدلي تباهيل ملعلو انا حقوساتنا مخنياتو زلنا تحتيتنا لنا بتزلنا بيلنا زي بلنا نركبنا سلازي تربحا كلها ناي بنص ازبحال حتى يلن تزلو تملالي خاي سلازي بزحات سبات ببناتهم شنق يطمطوا ويام نحنا كم منقسقاس كم ناي مصاي لوطي زلنا بلان كاب ايثيوبيا زمصانا حتو كم زحج زلو منغستي ناي قولع زربا ناي قولع ملسي زيكونس نخلها نزربح ملسي زلنا زخا عالم كم يتسرح نحنا ون كم يكنسرح يقبانا زبل مصنعت እንዳገበርና አማخرت እንዳገበርና ኣብ ዓለም ተመክሮ ዘለዎም እዚ ጉዳይ እዚ ከመይ ክፍታሕ ይኽእል ከመይ ውን ክምለስ ይኽእል ዝብል ስቂሉ ኣብ ታሪክ ንፖለቲካ ኢሎም ዝሰርሑ ወፅልኢ ህልኽ ውግእ እናልዓልካ ዘይኮነ ከም ሓድሽ ወለዶ ከመይ ኢልና ኢና ብሓባር ግደፎ ምጥቃም ዘይኮነ ሲ ፀጥቱን ከመይ ገርና ኢና ብሓንሳብ ነውሕሶ ንዓ ኢትዮጵያ ስጋት ብዘይኸውን መንገዲ نعنا ونسقات بزيخون من قدي مخنياتو زي بزعبا نمنتاي تلعيلو زبحال بزح بوليتيكاو ترغم توهيبوي نابنت ግብጽኮ ኣብ ኢትዮጵያ በተሰርሕ ዘሎ ግድብ ያ ተዛረብ ዘላ ግድብ ኣብ ኢትዮጵያ ቆይ ዘሎ ኣብ ግብጽ ይኮነን ዘሎ ስለምታይ ተዛረባላ ስምምዕ ክህሉ ለወት ብላላ ኮሚዝ ነበር ከመይ ይግበር ንኣብነት ንናቱ ሕግታት ክህሉ ይኽእል
كبرات تغاداتلتي إذن جوبا نقز إذا كزارب وتنحى كم زكن الكتاتلون كن عزبون زتنحى ناي فلات ناي جغرافن ناي بوليتيكان كخوني زفتن جن ولا حنتا أفافنوت زبها ليبولون مراكب ناي روسيا أو دباويت كتما باتع مسمتان مسغنعان نابوت سوانين زغنعان يرهن كبل حاد زجر رمريتو هيبو مبارو زذكريو كم زفلت بوتسوانا عتوتا غريا نايزي سبز غداي موداتا يبلون انديو بزعبا ግብፅን ፈለግኒልን ክዛረብን ከሎ እቲ ማይ ኣብ ኢትዮጵያ ይዘሎ ግብፅ ግን ብዛዕባ ትማያት ትዛረብያ ስለዚ ኢትዮጵያ ብዛዕባ ወደብ ዓሰብን ኣፍ ደገ ባሕርን ተዛረበት ከምድለያ ዝብል ስነ መጎትውን ኣቕሪቢ ይርከብ ኣሎ እቲ ማይ ካብ ኢትዮጵያ ተበገሰ ህይወት ናይ ግብፃውያን እዩ እቲ ማይ ልዕልን ኢትዮጵያን ኢትዮጵያውያንን ንግብፅን ንህዝቢ ግብፅን ይዘገድስ ንሱ ስለ ዝኾነ ግብፂ ነቲ ህይወታን ህይወት ዜጋታታን ዝኾነ ማይ ውሕስነቱ ከተረጋግፅ ምስ ኢትዮጵያ ኣብ ናይ ሞትን ሕየትን ኩነታት ኣትያ ትርከብ ዘላ ንኢትዮጵያ ባሕሪ ንባ ንሳኻኒ ካልእ ትህበና ዝብል ግን ካብ ኢትዮጵያ ንረኽቦን ካብ ኢትዮጵያ ንቕበሎ ቅንጣት ነገር ስለዘየለ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት እዚ ነገር እዚ ዓለም ክሳብ ዝሃለወት ክኸውን ኣይክእልንዩ ንኩሉ ሰብ ብርሁን ንፅሩን ኮይኑ ዝርከብ ዘሎ ግን ከዳዓት ደቂ ሃገር ብልፅግና ዝሃቦም ቁርብ ቁራቦ ተቐቢሎም ጥራይ ወደብ ዓሰብ እተው ተሰኪምኩም ከተማ ኣስመራ ኣብፅሑና እምበር ድሌትኩም ውሰዱ ዝብል ስምምዓት ምስ ኣብርሃም በላይን ጌታቸው ረዳን ከም ዝተረዳዱ ሕጂውን ነቲ ነገር ባዕሎም ኣግሂዶም ኣለዉ ኣብ ዓመተ 2011 እውን ተመሳሳሊ ከምዚኦም ዓይነት ኩብኩብታ ተፈጢሮም ነይሮም ኣብ ኣዲስ ኣበባ ምስ ሰብ ስልጣን ናይቲ ሃገር ዝተፈላለዩ ዲፕሎማሰኛታት ተረኺቦም ኣብ ውሽጢ 6 ወርሕ ከተማ ኣስመራ ክናትዩና ኣብኡ ምሳትና ሃጓፍ ናይ መንግስቲ ከየጋጥመና ብምባል ብምልኦም ሓለፍቲ ተመሪፆም ባጀት ተሰሊዕሎም ንኤርትራ ዘይኮነ ግን ናብተን ዝመፅዎን ሃገራት ብወቢሎም ከብሊሎም ነቲ ገንዘብ ክበልዕዎ እዮም ክኢሎም እዛ ናይ ሕቡራት ኢማራት ዓረብን ናይ ስርዓት ብልፅግናን ገንዘብ ዝበልዐት ናይ ጁባ ንቕስካ ሕጂ እተን ገንዘብ ክውዳእ ምጀመራ ካልእ ድራማታት ክትፈጥር ጀሚራላ ኣዝዩ ዝገርም ጉዳይ تلتي نابتي كالاي نوري زعبا مس نسجر إمارات أب سودان تقبرو زلا إيد متتاو حدا كابتي نسودان إن حمسا زركب زلا بوفليكا تقام تحيلتات أريسيف أبلعلة تحت أرتناي تهاجرن حزبناي تهاجرن بدلاتن كالة تقباراتن نغفتمو نداري توسق زلا هاجريا أمريكا نمنت أن حبرات إمارات عرب كاب تقباراتا دوزيت بلاز بالحتو بترقاقامي يغربيو إسرا لعلوت بسلطان منقس أمريكا دونالد ترامبن ممحدارون أبلع الحبرات إمارات عرب نايزوار إقداتات كتنع تهاجر نتقام تحيلتات أريسيف تهبو زلا عدكنات واراتن دوكتبل حادة سنتر ناي منقس أمريكا ندفع حساب أغريبو يركبالو حبرات إمارات عرب نتا أب سودان زكاد زلو قجعتن كنتاتن كان تحتات يتكم زخونتون أسمير الله يركبالو أونتاوي كنتات نسودانن نزواكرنا أفريكان كوين يركب إتا بدم نتوهات تتعود زلا حبرات إمارات عربكا ساعتا زاخلي مسل إذا فيديونا باقم كبلاي نكتات الله I just got out of a classified Senate briefing on Sudan. I can't go into any classified details, but here's what I can tell you based on public reporting. We are witnessing a humanitarian disaster in Sudan. And we, the United States, we can do much more to prevent it. Both sides of this terrible civil war have committed gross human rights violations, but the Rapid Support Forces, RSF, has been a particularly murderous group. In fact, it's the only party to this conflict that the United States government has determined is committing genocide in Sudan. Last October in El Fasher, they killed 6,000 people in just 3 days. Now there's another town that's been surrounded, El Obeid, and 500,000 people are at risk as we speak. The primary supporter of the murderous RSF has been the United Arab Emirates, the UAE. And we need to make it clear to the UAE that we will not tolerate them fueling these massacres, this genocide.
And so I, along with 20 of my colleagues, have been urging Secretary Rubio and the Trump administration to say that we're going to pause U.S. arms sales to the UAE so long as they are arming this murderous genocidal group, the RSF. It's a simple thing we, the United States, can do to prevent a massacre in Sudan. كبرات قاتلتي كم زكنا كتاتلون كن عزبون زتنحنا إزل على بعض سلطان منجس أمريكا مسكومو إسرائيل سب سلطان بمخانيو إزنت فحساب أغريبو زركب زلو تسفان قبر أمريكان حبرات إمارات عرب تسيت الله عدكنا تواراتن دوك تبلو بتماساسالي أبلع لزهاجر صنع قداتات مقبار نتا أبسولان تقبرو زلا إدمت تاو دوك تبلو كم دزبو على سلطان كبلو تنحى أمريكان حبرات إمارات عرب بقرار أب محاز نتنا سودان كنت دوكتور بلو اتزقلل منجديو أمريكاون نزقوداي دوكتور بلا كبليو ملغتاتو كعلف تانيحو كاب قودايات سودان كيوزانا لعلواي وطهدرو أزازن جنرالن نايتقام تحيلتات أريسيف زحالفة سلسة معلتات تغنتيلو نيرو حمدان دقالو بتا أقاتيمو زركب زولو كساراتات تباساچن كلو تمالي بوغن ليبيا بيلن نتقام تحيلتات أريسيف عدكنا توراتن لوجيستيكن زق عزاز نبرا أستاد كلتمي تزاخلا كافلاي مكاين بدروناتن نفرتو كيناتن حيل أير ناي سودان مولو بمولو كاب سرحوتا كوينان يركبالوا إزخاب كينات سودان كاب زجمر أب حدا معالتي سراويت منكسو سودان أمزجي بوزر كبزلو عبيت عوتات مكتال ناي درعاتن كافلاي مكينان كوين يركب ناي سودان زلو كنتات بغلطو في كايرالو سراويت منكسو سودان عبيت عوتات يمزجب حمدان دقالون سراويتها ناتفارقشو أسراتهم ناتفا يركب تقاتلتي نابتال ساينوري زعبا نسجر سعود عرب مش يدش تهجرات أميات كعب هارن وشمت عربن بتحيد زلون حدا كيدان مسري تانيرا أزيز مسروتو كيدان نتا أميات كعب هاري بعتقات حتنا يمن تفتيرو جركب زلو حدقاتات نممكات بعب يون تصدى وحسنت نايزمايات نمر قاتيو سعود عرب نزن شدش تهجرات زمرح لعلواي والتهدرو أزازي كم زمززت تمالي مكل خال نايتهاجر بوقعي أفليت يركبالو أدميرال عبد الله بن سلمان نزن ناشدش تهاجرات حيل بحري كمرح مخانيو سعود عرب أفليتات ركب زلا إذن شدش تهاجرات زتفلالي سندات يفرارما كم زلوا أب حتر توانات أما يتكع بحري بحبر مخان اتم انقصاصات كجمرا مخانا سعود عرب بزرزر حبيران أفليتان تركب الله عتق عتنا يمن لوم ليتي ناب سعود عرب بالستيك ميسايلات بمتوكاس نمخازينو أتوارات كهارم بمقالو حيال زخون هلالتان نتاقن كابتبوتاتات يوتن يسمعن كمزلو مراقبيتات ناي سعود عرب نهاجرات عرب زينان تبتاباتن حيزان يوتالوا عتق عتي نايمن نسوع العرب أب بحرن أب مريتن أناويتوا يركب زهاجر أب لعلز عتق حيلي قلتوف سقمتات انت زي وسيلة كال عنوتات كورد الله كمزخل كابزز قبروزلو من قصغاسات نمردو زي شكرا يكونان تلتي نابتراب عين ريزعبا نسجر تسفاز غورة سراويت سرعات بالتقنا ناب سراويت تقراي بمعراب تقراي إيدي هب كمزلوت أبتابات تجارك حلو بمسرة تزي وجه جركب زولة أبتابات أبتز حالف كلتا معلتات 120 زاغلو سراويت فدرال من سيتيبيا ناب سراويت تقراي إيدهم يبوم سرعات بالتقنا أب كبابتات شررينان معراب تقراين زكايرو كيناتن قتماتن عبيت سعرتاتيو تسكيمو نزو قداج ملكت بهورن ربيو اتم كالغال عبيت سعرتات كم تسكمه تأمين الله زهات تار فيديو نابخم كبلا نكتات الله ይሄ ጽሁፍ በኔ እይታ ደግሞ ብልጽግና በርካታ ጉዱን የሰረዘረበት የገባበትን ቅርቃር በትክክል የተናዘዘበት ሆኖ አግኝቷል። ምን ብሎ ነው የሚጀምረው? አንሙት ኦገስት 1 2026 ዓ.ም በሸረሪና አካባቢ ላይ በሆነው በዚህ ከሱዳን ቴሪቶሪ ነው የሚለው ከዛ የተነሳን በመነሳት በሸረሪና አርሚ ሰባ የፈጸመብን ኢንፍሊክት ያደረገብን ወይንም ደግሞ ያደረሰብን እና ከአርሚ ሰባ የተሰነዘረብን ጥቃት
የፖስት ፕሪቶሪያ ሴኩሪቲ አርኪቴክቸሩን ከፕሪቶሪያ በኋላ የነበረውን የሰላምና የደህንነት ደህንነት መዋቅር ወይንም ደግሞ ስምምነትና ሂደት ብቻ እና በዛ ላይ በምስራቅ አፍሪካና በኢትዮጵያ ላይ አደጋን ይዞ የመጣ ነው ሲል ይገልጸውና ጉዳዩን ግን ስለ ባትል ፊልዱ አይደለም የምናወራው ቢመከትም ይሄ እንቅስቃሴ በአርሚ ሰባ የተሰነዘረብን ጥቃት ቢመከትም ከዚህ በፊት ገጥሞንና አይተንም ማናቀው ነገር ገጥሞናል በማለት ነው የሚጀምረው። በጣም ብዙ ሰዎች አሁን አንተ እንዳልከው ብልጽግና ያው ፕሮቮክ ተደረኩ ነው የሚለው ምንም ጥያቄ የለውም። እኔ ሄጄ ጀመርኩት እንደማይል ግልጽ ነው። ብዙ ሰዎች ግን ብልጽግና ላይ ስለደረሰው ጉዳት ሊናገሩ አልፈለጉም። በተለይ ብልጽግና አክቲቪስቶች በህወሓት ላይ በርካታ ጉዳት አደረስን ሲሉ ነበር ሲደመጥ የነበረው። በኋላ ላይ የሚወጡ መረጃዎች ግን በተቃራኒው በርካታ ነገርን ሲያሳዩ ነበር። አሁን ብልጽግና በይፋ በሸረሪና ምን እንዳጋጠመው በይፋ ተናዟል። ምንድነው የሚለው? የኦፕሬሽኑ ስትራቴጂክ ሲግኒፊካንት lies less in the battlefield outcome than what it reveals about the evolving configuration of alliances. መሬት ላይ ያለውን ሁኔታ በተመለከተ ከባትልፊልዱ ሁኔታ በጦርነቱ ካየነውና በጦርነቱ ውስጥ ከነበረው ሁኔታ ይልቅ አጠቃላይ ብዙ ነገሮችን እንድናይበት ያሳየነው ይላል። at operational level በኦፕሬሽን ደረጃ እንደዚህ አይነት ዲግሪ ኦፍ ፕላኒንግ እንደዚህ አይነት ኮኦርዲኔሽን እንደዚህ አይነት ሎጂስቲካል ፕሪፓሬሽን በታሪክ አይተን አናቀም ብሎ ጽፏል ብልጽግና። ምንድነው የሚለው? at operational level the attack demonstrates a degree of planning coordination and logistical preparation inconsistent with purely insurgent framework or fragmented forces. እንዲህ አይነት ኢንሰርጀንት እንዲህ አይነት ፍራግመንትድ የሆነ ኃይል ወይንም እነዚህ ሰዎች የሽምቅ ተዋጊዎች ናቸው ለማለት በማያስችል ደረጃ ከፍተኛ የሆነ ኮኦርዲኔሽን፣ ከፍተኛ የሆነ ፕላኒንግ፣ ከፍተኛ የሆነ የሎጂስቲክስ አቅም መገንባቱን ተመልክተናል እያለ ነው ብልጽግና። كبرى تخاطلتي بلصقنا كساباب كم زعينت ودكاتيو بتيح زركب زلو بدوبوب تግራይ حيال زغونه ወተሃድራዊ መንቀሳቀሳት የካይዳሎ እዚ በደቡብ ትግራይ ዘካይድ ዘሎ ወተሃድራዊ መንቀሳቀስ ነቲ በምዕራብ ትግራይ ዘጋጠሙ ክሳራታት ንምድባሲው በደቡብ ትግራይ ዘካይድ ግጥማትወን ንብልጽግና ዝኾነ ይኮንፍረ ከምጻሉ ዝኸላይ ኮናን ምክንያቱ ምክልኻል ናይቲ ሃገርን ሰራዊት ናይቲ ሃገርን ኣብ ዝተሓተ ደረጃታት ወሪዱ ስለዝርከብ تينا بتحمشاي ناي موداتا نوري زعبا نسجر نسلست عامتات ابلع حزب منغستن ايرترا زفكره ببعال باج ادبلبيلو ابز حلف معلتات كينات مستقفته ايرترا تبال هاجرن اب ايرترا منغست يلن زبله سرعات بلصقنا حجي بغداي عمرون كال نغراتن عقلهم سببه بمعرب تግራይውን عبيت صفعيتات مستسكمه نيرترا دوا بلولي ايرترا مسحوحات تحبابيرا كتورنن كتغبطنن تنكساس الله زبل أويات تمالي بمنجدي مربب حبريتا EBC زعابي مدبر تلفزيون نايتها قرابيلو كأودا سميع ركبالو سرعات بلتقنا أبزا أسمعو زركب زلاويات حايلتات مكل خال إيرترا دوبي جي بياتحيسو نسراوي تقراي يراخب كمزلو اتزاكادو ركبات ناعي كاب سلطان نملاين أوشت مريتي جي بيا وتهدراو سرحيتات مكياديو حبرت أفريكا ودب حبرات هقرات عالم لقاوي محبرسب نزوك نتات بوتوز دو كبلولو إذا زغسات كمز عينت كويناتن قجتن نيتي بيات رايزي كونس نزوبا كرن أفريكا ناب عبيت حرقاتات كوسدي كبليو لبام كتاو ترايو اتازيو زقرم نقر نزحالفة 3 عامتات ناب حزب منغستن ايرترا فكركا زحالفة معلتات عيش المرحي تشيبي أبي حمد بحر نقاش دو كمون كتما بارونتو ناي أورومو ناي تشيبي اي كبل كم زي تسمعه حجة عالقا مست ويبكا نتزبل كايو رسيخا نيرترا كستات مغرابن قداي مسيلكا متواتن
ክሰርሕ ዝኽእል ኣይኮነን ብልጽግናን ዓቢዱን ተጸሊሉን ዝርከብ ዘሎ መራሒ ናይቲ ሃገርን ወተሃደራውያን ኣዘዝትን ካብ ስልጣን ምእላይ ንዞባ ቀርኒ ኣፍሪካን ማያት ቀይሕ ባሕርን ሰላምን ምርግጋእን ስለ ዘምጽእ ኣባላት ዘምሮ ነዚ ጉዳይ እዚ ነኺሶም ሒዞሞ ይርከቡ ኣለዉ ብልጽግና እዛ ነገር እዚኣ ስለ ዝፈለጣይ ሕጂ ኣውያቱ ዝደርጉሕ ዘሎ የዊው ኣየዊው ግን ኣብ ባይታ ዝቕየር ክውንነት የለን ምክንያቱ ብልጽግና ከይተኣልየ ሰላም ናይዚ ዞባ ክረጋገጽ ስለ ዘይክእል መንሽሮ ስርዓት ብልጽግና ገደን ካብ ስልጣኑ ክእለዩ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሚድያ ንሎም ኣዳልየ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ከተከታተሉ ወፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረ ፈንቅል ኤሪ ሚድያ